አርዕስተ ዜና። ጎና ጎኒ መኸተ ቫይረስ ኮሮና አወዳድባ ትግራይ ንምትዕርራይ በሓዱሽ ስርዓት መረፃ መሪሕነት ተግባራዊ ግበር ከም ዘሎ ምክትል ርእሰ ምምሕዳር ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ገሊፆም። ፋብሪካ ሓፂን መፂን ዩናይትድ ሓላፍነት ዝተወሰነ ውልቀ ትካል ልዕሊ 1 ሚሊዮን ብር ዝዋግኦም ንምክልኻል ቫይረስ ኮሮና ዝውዕል መናፅህናውትን ምግብን ንምምሕዳር ከተማ መቐለ ብሓገዝ ኣበርኪቶም። ኣመኻር ሕጊ ርእሰ ምምሕዳር ክልል ኣምሓራ ፌደራል መንግስቲ መረፃ ንምንዋሕ ተተሒዝዎ ዘሎ ሕገ መንግስቲ ናይ ምትርጓም ምንቅስቃስ ጭቡጥ መፍትሒ ዘምፅእ ኣይኮነን ኢሎም። ሰላም ጥዕና ሃበልና ዝኸበርኩም ተመልከትና ዕለታዊ ዜናታት ሕዝና ቀሪብና ኣለና። ሓቢረኩም ፀንሕ ዳናይት ሃይል ስላሴ። ምክትል ርእሰ ምምሕዳር ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ኣብ ምክልኻል ቫይረስ ኮሮና ዝረአ ዘሎ ሸለልትነት እቲ ቫይረስ ናብ ዝኸፍአ ብርኪ ከሰጋገር ዝገብር ብምዃኑ ልዑል ጥንቃቐ ክህልዋ ገንዚቦም። ኮማንድ ፖስት መኸተ ቫይረስ ኮሮና ትግራይ ኣብ ውሽጢ ዞባ ብልዑል ጥንቃቐ ምንቅስቃስ ንክህሉ ዝብልን ካልኦት ተወሰኽቲ 3 መምሕያሻት ከም ዝግበር ድማ ኣረድዮም ሃይለ ሚካኤል ገሰሰ ተኸታቲልዎ ኣሎ። ኣብ ዝሓለፈ ኣብ ምክልኻል ቫይረስ ኮሮና ብዝምልከት ኮማንድ ፖስት ምክልኻል ቫይረስ ኮሮና ትግራይ ዘመሓሾም ጉዳያት ምንባሮም ዘዘኻኸሩ ምክትል ርእሰ ምምሕዳር ትግራይን ኣካባቢ ኮማንድ ፖስት ምክልኻል ቫይረስ ኮሮና ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ኣብ ኣፈፃፅማ እዞም መመሓያሻት ግና ሸለልተኝነት ይረአ ከም ዘሎ ሓቢሮም። ጥዕናና ክንሕሉ ናይ ካሊእ ጥዕና ውን ክሕሉ ክንገብር ኣለና ዝብል ነገር ኣይረአየን። ወላ ሕዚ ኮሮና ምልክታት ኣሎም ዝተባሃለ እውን ብዙሕ ዝፍለ ነገር የለን እዩ። ስለዚ ዓብዪ ሸለልትነት ከም ዘሎ ምርኣይ ይከኣል እዩ። ኣብ ኳራንታይን ጥሕሰት ምህላውን ኣብዚ ጉዳይ ዝረአ ዘሎ ስራሕቲ ምልሕላሕ ቁፅፅር እውን መእረምታ ስጉምቲ ምውሳድ ከም ዝተጀመረ ዝሓበሩ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል እንተኾነ ምክልኻል እዚ ቫይረስ ኮሮና ብምምሕዳርን ፀጥታ ኣካላትን ዝሕሎ ብዘይምዃኑ ኩሉ ሕብረተሰብ ሓላፍነት ወሲዱ ክሰርሐሉ ይግባእ ኢሎም። በቲ ሓዚ ብኩሉ ገጽ ዝረአ ዘሎ ሸለልተይነት እቲ ሕማም ናብ ለበዳ ክቕየር ዝኽእል ምዃኑ ዝገለጹ ዶክተር ደብረፅዮን ኩሉ ሕብረተሰብ ነዚ ሓደጋ ተረድዩ ክሰርሕ ይግባእ ኢሎም። በቲ ሕዚ ዝረአ ዘሎ ሸለልተነት ብኩሉ ገጽ ናብ ለበዳ ክቕየር ይኽእል እዩ። ሓደጋ ከም ዘሎ ንፈልጥ ኣለን። ስለዚ ብፀጥታ ሓይሊ ብምምሕዳር ኣይትኾነን እያ። ፀጥታ ሓይሊ ፍሉይ ሓይሊ ንድሕር ቫይረስ ከድካ ቫይረስ ሓዝዝ ክበሃል ኣይከኣልን። ሰብ መኪና ክትቋፅር ትኽእል፣ ቫይረስ ግን ከምኡ ክኾነ ይኽእል። ከም ዜጋ ክንሰርዖ ዝግባእ ብዙሕ እንተወሲድና እናተቓለለ እዩ ዝኸይድ ብዙሕ ነገር እናተቓለለ እዩ ዝኸይድ። ቁጠባዊ ፀገማትና መፍትሒ ክኾኑ ዝኽእሉ ነገራት ሕዚ እውን ካብዚ ሕዚ ዘለዉ ፀገማት ዘቃልሉ ተወሰኽቲ ውሳነታት እቲ ኮማንድ ፖስት ከም ዘሕለፈ ድማ ዶክተር ደብረፅዮን ኣረድዮም። ካብዞም ተወሲኾም ዘለዉ ምምሓያሻት ኣብ ካብን ናብን ዝነበረ ገደብ ምዃኑ ዝገለጹ ዶክተር ደብረፅዮን ኣብ ውሽጢ ዞባ ዝግበሩ ምንቅስቓሳት ብልዑል ጥንቃቐ ክትግበር ከም ዝተፈቐደ ሓቢሮም። እዚ ሓንቲ መሓሽንያ ዘለና ኣብ ካብን ናብን ኣብ ውሽጢ ዞባ ምንቅስቓስ ስለዚ ካብ ወረዳ ሓሊፍና ሕዚ ኣብ ዞባ ንገብሮ ኣለና። ኣብ ዞባ ምንቅስቃስ ይፍቀድ እዩ፣ ግን ዘቐመጥናየን ጥንቃቐታት ካኣለዉ እየን። ሓደ መሸፈኒ እዩ፣ ክትጓዓዝ ትኮይንካስ ግድን እዩ መሸፈኒ እስክህሉ ኣለዎ። ካብ ምስፋር ጀሚራ እውን እዚኣ ዘይገበረውን ክሳፍረ ይኽእል ናብ መኪና። ስለዚ እታ ኣብ ዞባ ብጥንቃቐ ምንቅስቃስ ትፍቀድ ዘላ መሸፈኒ ጌርካ እያ። እቲ ካልእ ዘሎ ምምሓሽ ድማ ኣብ ኢንቨስትመንት ዘሎ ምንቅስቃስ ከም ዝጥምት ይሕብሩ። ኢንቨስትመንት ዝካየደሉ ፕሮጀክታት እውን ኣሎ። ካብኣቱ እንተሎ 14 መዓልቲ ኳራንታይን ምቕማጥ ነቲ ስራሕ እውን ንጎዲእ ኢና ዘለና። ስለዚ እታ ኳራንታይን ግን ተድልያ። ስለዚ ኣብዚ ኣመሓሽናያ ዘለና ኣብታ መንግስቲ ዝመረፅ ናይ ኳራንታይን መፅንሒ ቦታ ኣይኮኑን 14 መዓልቲ ፀንሑ። ቀጥታ ናብታ ፕሮጀክት እዮም ዝኸዱ። ቀጥታ ኣብታ ናይ ፕሮጀክት ቦታ በዓል ዋና ናይቲ ፕሮጀክት ወ ናይቲ ኢንቨስትመንት ናይ ኳራንታይን ቦታ የዳሉ። እቲ ሳልሳይ መመሓያሽ ዝተገበረ ድማ ኣብ ቀረብ ስሚንቶ ዘሎ ፀገም ዝፈትሕ ከም ዝኾነ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል የረዱ። ኣብ ስሚንቶ ዘሎ ፀገም ንምፍታሕ
تحدى وسان غير نيازلنا ማህበራት ነው አሉ ቀደም ሰዓወጽ ይሉ ንግዚኡ ናብ ቀጥታ ነው ተጠቃሚ ተስበብ ጣብዩን ተስበብ ክፍለቶም ቀርወሉ በታ ዋጋ ፍለጥ ዋጋ ከምድላ ሀት ጋር አይራይት ከለ ካንተ ወጽዩ ቁጥጥር ህጋው ስጉምቲ ህብረተሰቡን ከጥቁም ህጋው ስጉምቱን ጉሰድ ሐላፍነት ኮስድ መንግስቱን እናተካተለ ከረጋጋ እዞም ሰለስተው ሰናታት አመንቅሳት ቁጣው እዝክልል ወሰንት ምኻኖም በመርዳስ ተገበሩ የም ዘሉ ዶክተር ደብረጽዮን ካብዝ ወጻዝ ተገበረ ምምሐሻት ከም ዘይለን በቀጻልክ መሐሹ ክጠቆን ዝግባኦም ነገራት እናተረዩ ከም ዝውሰኑ ድማ አረዲዮም በተወሳኺ ድማ ምክትል ርዕሰ ምምሕዳር ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብዝ ሃገር ስርዓት ገበረ ክባሃል ዝግባእ እንተልዩ ሕገ መንግስቲ ኣኽቢሩ ህዝቢ ንዝመረፆ መንግስቲ ስልጣን ንረክብ ንዝብል ዘሎ ዘይኮነስ نزي تحسو سلطانون من نواح نزي نكسا غزل لو يلوم حزوين هاي لمكيل كساسا أبا قدائي مرتسا عملكيتهم أبره زهو مكتر رئيسي محدار تقرأي دكتر دبرزين قبر مكيل أتي منقستي فيدرال سلطانون من نواح زقبرو زلو من قصاص نحنا وين نقوار روتاز بهال اتزقال لأي يولوم لك أتنا فيدرال اتفال علي منيازات نابت بيت مهرتاتم كي جزلو او مسرت كيركا من نوحي كالي سلطان زبل نغير يتلعيل زلو ونحنا ون نغبرا كنول لغيلنا عبتو قراي نحنا اينا سلطان زلنا مهنياتات اخاخيبنا سلطاننا تقصل عبزي اون تكاليا تلك كم حساب نحنا اندلين ينالنا هم كم اللي نغدن ولا منكستاو سلطان نخل انتا فيدرال زولا تقرنا غيرنا نقصل اينو لن ازي قداي بزعا مرصا مكيادن زي مكيادن زي كونس افلالاي اتحساس با كم زلو زر ايو زولو دكتور دبرصين اتحدا افلالاي دما لعلاو سلطان حزبي مخبارن زي مخبارن زملكت يولوم حزبي بزمروصو سلطان بزهاو يكم محادر زوليت لعلاو نت حزب حزبي زوسن تا سلطان افتا سلطان زقمتون حزبي زوسنا تا كونتراتو دا يازلا اينا نو زلنا لازم مرصاص صبو انت تخايد زول يكون انت حساب تخطع تفلاله وا ثاني حزب وسان نخبر دين خبريا وا نحنا خبرنا نخيد بر فليات حلقت سلاز قلنا سيكون وانا از مرصنا كاع مسكرمي كابلتاشن 13 مسكرم اي مريصنا نحد حريت مرضنا استمرص ايتا سلطان حزاينا نزلنا اب تگراي وكاليون كومو كن استمرص اي زحزا تقال كرز گبو دما از گوداي مخبار سواون ديموکراسي مسل حزب مخانو مرصا من نواح نزيگاتات كمرصون كمرصون زتوهاو حگ منگستاو مسل متحس مخانو دما دكتور دبرصيان يردوم قدام ميستر نحزبي ابز حلفو ملختي مرصا ككايديه زبله كوقاتيو زبلوم گلبات مخانون حق منگست ز خبر از يخونس حق منگست ز تحاسيو كوقع زلو ويبلوم ابز حلفه بتقلاي مستر استگلصه مالت مرصاون خلطون يمزلعلو نيرم حادين انا عايز ملكت كتقطيهم يلم ملكت عليهم مرصاي كاير زلن تايو ميل يوقت نستمرصس نركب مال زوقتري حقن سرعتني كبر مال نحنا كوب سلطانينا زلنا معلنا سلطان هاو ناس يبلنا ناب سلطانينا واسلطان ركب كو يبها زلو نستمرص ناب سلطان كفل كي تلعال تزيل له هو أطاك كايد يبها لي لازي تقلبيتي زلو موقات انتخوينا حق منقست تحسا يزوكت كم تقرأي قوامنا قلت سجيرنا انا بمسارات حق منقستي مرصاه كنا كايدنا زولو دكتور دبرصيان كلاو منقستات مسل عرسا وسانا ككايدو حق منقستاو مسلم يلوم سلازه هنو ناب تقرأي قوامنا قلت سينا قيرنا زلنا مرصاه باتن حق منقست مسراتي كايدي كالي من قد يبلنان فيدرال سرعاتون كم سرعات يفكري هزي تلك انا تحساس بات راح يكونن كلاو منقستات مسل 10 سنه خبره مسل اللوني بوامقون ببهالن بتاريخن محاضره مسلن كوي كاليك قوامي خيليو كدغفي خيليو تنبير بهر سبات لنغم مسلني
ولا حنت خلل تقرأ وانتونت مسلاي مرات عمكياد أي كألن كوانت تفعلم أتي أبي سلطان زلو منغستي كم ماخر زلو مستي سلطان زهاو هزبي يوزوالو دكتور دبرتين كابزي واتعي زقبر أكايدا حق منغستاوي أيخونا نيلم گونا گونی مخاط ویروس کرونا اوداد با تیگرای نمتار رای پادوش سرعت مرتع مرحنت تکبراوی گبر کمزلو مکتل رسم حدار تیگرای دکتر دبرتین گبر مکل گلیتام هایل مکل گس سواری دولو در رس برانه کاربویم اوداد با تیگرای دکه زل متعر رای بزملکت مبره زهابو مکتل رسم حدار تیگرای دکتر دبرتین گبر مکل هزبي زدولي مرار حامم حدار ورداتاتن كتماتاتن بمرسان متعرراي ودناغوني مخطة فيروس كورونا السالت قالو يلوم مستوورا دوا ناي تنقراي نمرس أثات أتي ناينا ناي مم حدار ناي ورداكون ناي كتمام مم حدار تخالي بيت مخري مرس ايكونن بيت مخري متعرراي كتسيلنا منافسي ناي سيفل سيرفيس صراحة نيون دل دل تا تلی ناو نگنای ناو اینان کسل حس تقصیل نه سویل سریفیا حدا ورد از نوره کل تسل استای خون سل زللو تا از نوره سویل سرباند تو ورد دیروب ببوت بتا بتا که حوزی ترخوا کفتو بتا دم ما کم بحدش که عداگا سب که تمول آب که جبری زی کاوتم تکالا ولو تات کنم سیل نه زعاتنایو حدش استر را حیز بلو دکتر دبرسیون نتیک از سیلز دکایر مرسا لمدی زو صدر لکم زخون عرضیم. فلای افتم مرار حاز قمت زی دل سوی مسئله شگر زلمون کبوتا بوتا نقایر کم زل نگرون زل انسانه بتسرار حنام هنیت دنور شگر زفتح حدش استر حینا نت آزاد زلنا کنم حز زین وره. افتم تکلیف نلو تات نلو، زیم اخون محدار کحیل تان آخر زگورو، از بوسان از مصرت، مرار حکای داخلو توایلو، استجم مرايو، کافی آتما کروگیرنا، تات قصل، تات دحرت تو سنوارح زگبر مرزا، کافی آتما هرنا، نم حاشی نامالد، کاف سویل کامز نه، دل دیلنا سویل کامگرگلو کامنول. بزحت ما كره حذير كورلهم ببخاوين سمعنا قن كلي كله ما الصبوا وسيتي بهالي كان كله حلي فوز الرأيو فترات كلهم قنكم الكاي حد سرعتي حد كاي داي تكلاو كاي داي زي ما بتزقت الأوارح نقول مرس أحزز بلس إيه أكاي داخلونا زحك زناي كنت هاو من كسقاس اتزعبي الكرم تزسال السراح بمخانم الحرشا عبي لوتن ممسا زخل السراح التنمسراح كله بستفلي حلفنت نفس راح قاتو دكتور دبرزيون التحساسي بوم زينانا نغط اليوم ممنان كسالت وطنحو مخاتن قحاتي تاره لبدا فيروس كورونا زيادة احيي لو ميك قتللو كوميتي قبر حيلي كورونا امرار حاستفل على اتكالات هيمونو تيغراي التحساسي بوم كوميتي قبر حيلي كورونا امرار حاستفل على اتكالات هيمونو تيغراي زاقيد ابي زسالت ومسرحتن قطع لاي تخورتن زد هابزتة مسي تلفزيون تيغراي استالي دومنيرو مكبرو مبرها تخطاتي الولو زو علين قركاز ساحتي مكركا ايو بزعب خالقتنا الندامس نيرنا هزيجن آب وشتنا ترخيب والله كنت انك قالوا ان كابلك عن العلي بس انك تو حدث كنت سبات يوم هزين آب تفعل يوم زعمة اللو بوتات يوم زلو مرمران تغسلو ثم سسان كل التسبات كنت سبات يوم بس حنكو خون بكا ازي دلك ببلوش يزي دنجتين يأيو آبي معاز من كم زحلو فاي فلت سلازو خانة مئتي بمئتي كلها نعينا كنت انك غزلون تاكن قبرني الناي عشي شاي واتانا خزلة رحقتنا كنحلي إلا لنام بي كنبالع كستن دينا دك صفاتن دينا خل نقر يدلي النان ديو تاينا كنقبر لنا تنقاس قاسة لنا بسرعة كنخدني النا سلازو كنحسب كنخلني النا دك صفات نحسب مخاناس بوزينا كنرق اللي قبقنا مالتي هزون کو تم تو استان تو مار مار اینان لالی نمیر که ولی دیگه کل کود فقط نگار که اینه. ترا خیامیان تو حالی گلس نیم بر، وشت آوش زیر کامنی ریوا منو یه فتی شو. هزون نتحرات سرنا گنزایی خنوا مالاتی. ترا حیکات مالاتی دکانه.
بحبار نحر دعا تسلفنا زي تواقينا يو تسلفنا نحر دعا زي تخلاخيلنا يو كم عدي كم محبر سب كتفنان كبرسنان زغيلي مالتي لذي اتزوز حقتاتي غن اتي امارة رحزو اللو المنقسي تكمان بوس زوز اوزو اللو ممرحتاتن حلافنتن نخلو بزي قد تحمام كنكواز اللو نخل مقديو ناوستن ازغزو اللو هزي انري او نقراتال قالي اتهم منائسي نبتو بسرو زوارا كي نبرا اللوغيزي نبقو تماليشم يمزلو بزيمتن ابدنغتن يا كونيتاتي نازلونا تزلونا شقر كي اخلنا كالي شقر يوالي دالوزي كابزاننا سحنا قر نتنقق بارف فقادي كزيابير انت ايوز كزيزي انتايلنا رئسنا حلينا رئسو سدرانا حلينا رئس محبرة سمنا قنحلينا كزيابير فقاد لذي كزي يخوف ايمو خمل باماتن بار كمي عايش زي خوالس كبتن قاق انمال اسمالي حمام الناس على ايسور كي سادة يتوهيل يعلمون عبدات قرأينا سورة سيدة أشقاري لذي قن ببزلنا يو بمنا محادروا بخل زلنا هاي ما توقعات مالتيو تذكر السيان تب أماني ذل خلو تاي قنزاوية تول لهم تقنزاوية تقبلها يسرح للي يسرح انت تقني مأمن تقبالي إلكام قديت أنا فتاشي دلي دحر زترها ترسب نمن تاين بعلو تمرمرون بعلو فليتو بدحر يود حني خمس تمهال زي حواس نبي تسبو نحدا ما علتي بيتسب كركب الكان إذا لألم ألم بيتسب كمس عنده يحيش من تزوي ناي كل أبيد كل هنا لا تقرأينا نفس وقفنا حلفنا تكن وسد اللنا ناي بعلتنا حلفنا بأقبى موسى مالتك عنا يكالوت حلفنا وسينا اللنا مالتي أو كلنا اللو دما تم ترحيزهم للو الله سبحانه وتعالى كم محرم بزيلك وقع لنا ثلاثين خزلت تتعنا خيرنا كيف دقن دي لمسا انها تحرقا كيف دقن للمسا خلنا انفورموشن كنف كنخلنينا بتزاماد زينا كوميتي قبر خيلي كورونا مأمنان ناتي بحقا من قستو ما بيلوم زرقا قزو ومسل حيمانة طوي معارنة كحلون هزباوي حالا في النت زحازو عكالات مرارحة ازحا قردما ناتي مسارات كي ناقعو حقرو من هزباو من زحاسبو للبونا كنادو تلابيوم كبرو مابرهام جناويان لولو ونقرنيو كرجات زمالة انقلاليح او رسخة تشاكي مخا اي تسع سعيول سلازين دحسو انا نسع سعوخينا او انبرخينا هزبي ايتبيات هاي كواني خيالي انك نحسوك نخلنيان نعم عالتي اما زبرو داوي تحادة في الخميز زبرو اللو اتمسرت اندحر فريسوسي تتعادي قابي يركابي بل هاقرد ما تمرحلو سرعات حقا منقص زبهالا اللو عالتي سلازي زخونا نقر لكعيو لكعي خونن إلنا مسفرت النمسو اللو تاين تالنا حقا منقص يخون معاتي سلازي قدم كرادة مسفرت اندحر فريسو دحارنا عاوزي بلنا عاوزي بلنا تلكايو خبيري زخون معاتي نزاي رتعي بتتعوى عصن كنصوى نقددنا داي رتعي راي رتعي يخن بلنا قددنا رتعي نزاس فحام حق نزاس فهم معرنات نزاس فهم لوبخن بلوين يقبأنا نعمنات أنا قمقا زناقرا تا قمقا هاي تناقرا نحر تفيلي مسالي بلي مالتي تا تقرني آيات ولي للا عاوية اللو تا تقرني آيات ناقرا لا قديتا أيو تخالي إذا اللوون بب مسالو قمقا ناقرا قديتا أيو سلزي قل نايود سعى سعر سمسل مول الله نايود التأوه هاجرنا حزنا زلنا هذي كشام ما أزنا النأوه نمن تاينا النأوه أبا مرا رح كوكم توافي النبره توافي النبره يزمكخ توافي انت زي مخيخ وتوفتل يا يبرهن أمود أين أممكخن شمع أيو إتو أبشم عزلو فتل زبر كما أوليوم ناي بولوتيكا مرحتنا ويسي تفتل انت موتا يدفع انت زبرها يبره أنا عيك الناس انتخينو أي سرهن هزب تات العمول اللو ندحنو الخينا لهزب كنا خبر كنا خانيانا هزب تات تايد ليوكم يكما تخزي
تاي تغبرنا اي لحش يكم تلخل لمن تاي حق منجس ندحلي يله حق منجس بللو غزي مسجد لا تقاتل ريناس حق منجس بالفرصه لغزي ازي لي نوري اول منغدي من ما يكون فقر ذا عسل سلام زمص مستعتي هذا الحبره تاسف سلام طونك سلام طون ازي حمدي اي تغبرنا يا تحره تاسف كتزللو انت ايو لنن انت اي غدير ولكن اي مردا غديتا نبت تحره تاسف وريركا ناي مردا اي زي لمعة تحساسبة نكورونا يقالس أنالو ني أكونومي نقود أبابو ودكة يقالس أنالو ناي بولوتيكا ميزان أمحز يقود أنالو حبرة تسو زي أمن اللو توها هو وصقا نحركا ناي بعرسها صقا مغار زيو مالت بهاي مانت ناوان يفعودا نريينا نعزبنا مالت ناتقها سمسي نا فرس مسيو إلنا ونينا ندحرت حقا من قسي مداني نا فرس مسيو ماش أبت إبلنان متى أمامن إبلنان نمروح لنا قد تعاند نحر فريسو تمسارت نحر فريسو دحاري ترى على قلو تخلق أمقا يبل كان من تجي زي يدلج أوتا أنت تجعويتنا ريفاري ويكعا مش أوتي خالق غويني يمو شابوهن تنسق منا بعالتنا تجعوتي بعالتنا مش أوتي تميدانا نايب عالتنا تخعشو نايب عالتنا انت زي كوينا نزمس تولد بزي متنك وقسن ناي كميتا زي لهاقر كنركوا اين خيلين امو املاخ بعلو نمرحتي بلوتيكا لبنا يهبو ميزبل نمرحتي امنتكعا نايج الله سباتي قبرنا مرماري بورد دنگاگه حسوسوان تگرای بیتن تاتی کتما عدگرات نه مکل خال ویرس کورونا از گبر زول منگز خاص زد تباب بمخانو تتان خیرو کقدسلی که پایلوم داویت مکنن عبلات مرمرت بورد حسوسوان افزوان مبرق تگرای کتما عدگرات نزل که بیتن تات مکل خال ویرس کورونا از گبر زول منگز خاص ده حساس کایروم عبت بیتن تات دنگاگه حسوسوان تحسوام ایتن استر شو عدن ولک سبات تفرید ومز اتو خوینوم كابزي اتوم بجنزبز تقاطعون محرات تقابر اللومن كمزل لو غز اتوم زوستو زل لو دماء عرصوم كابت فيروس يكلاخلو كمزل لو عبلات مرمر تبورد حسوس اوان مأزاب خيلوم تهان ناصي اي تبرهان قابر مسكالم تسفايت اقاين دنقاقه حسوس اوان تحسوم كهن نسو رخيبنا يوم السومن عبلات مرمر تبورد حسوس اوان فيروس كورونا باقواوي كلاخلو كمزل لون بتستهم غز اتوان كمستمحرو غليز ام لوم عزو كيد بيت انتظرنا قن لو كل التمتر خل التمتر ترحعنا من نبعلنا مع الدقيرنا باركلن ما حتصب أجاكس قيرنا زنا يسامنا ما حتصب قيرنا نتحتمنا يا ونوزي أتقول له كريستنا قيرك بزلي أتي نوزي في تمد لونا كريستنا مد لونا على شجر نيرني عبيت مرتي زلة تمن قست زلة زلة استخكلني أيوم حلا في بيت انتظر كتما عدقرات كوماندر كيدو هاي لمريم عبت بيت انتظر مكل خار فيروس كورونا كل مدى التوتات كم استمال أن ابتهان نست دوون لوت تحساس و بممسو عرصوم که ویروس کرونا ایکلا حالا لو بمبال نعبلات مرمر تبورد حسوس اوان گلیز ام لام اولات نا بدگو علم که عصو خسرو مشت نگو خفتو خاتو غلو گواندن تای گوارو ایدم کهی نخونا ماسک تای گوارو کن کهی تاعتونا معصانا خویت نخو عید لکه بعلو مالت سلازی تتهان نتای انا مسگنا لنو اتنق يوز بالحساب نيرنا تي عصوص مسبل نيامس بيت سمر خب من كل تصاويرو تقاومتات يلا نحززو لنقري نواسي نازلنا صحافيت عبال مرماريت بورد هزوز اوان ويزرو محرات برها عبت بيتن سات بتحان نستوخنا بت بيتن سات فيروس كورونا نمكال حالزق برزلو خل لما داي نتفت تتنا خيروخ اغتسالي قبا إلان الكولي خون سانتايزاري خون قرب يقبر اللوميو بلاس توم افتم زنور اللوم كخفلتات ون مفنتات نخهلو زقبر كتتلون صح شيء مخان ينار ينزلنا ولا نايت عنا كتتلون يقور يوم نايت حمام حرق النت ترد يوم جن تنام كل خال صراحة أنا خيرهم كوسدو خام زلوا من نهر ينزلنا مالتي عبت بيت نسات نم كل خال فيروس كورونا زقبر زلوا بلوس من كاس أس نابوليس تابعتها تنقل أو تكالات تمكروك الجافع كم زقبا ويزروا محرات أجن زبان سرحتنیا تات پروژکت لمعات فابریکا شکر ولکایت میلاتات مکلخل ویروس کرونا بزگبان نتتقمو
سرختم باعوابو یسالو تو کمزلو تزریبم. افت فابریکا ندهنده سرختنیا قدم نتوایبو وی سرخ کمزلو من محدارت فابریکا حبیرو بریو جزایم. بعصرت بیلیون بروت ایهن سطوح تجمره فابریکاش کار ولکایت برکت بلو سب میان سرختنیا تاتن به موفار ابزحزوان. سمنیان شد دشتن میتوی برکت سطوح تزازی میرکب. حزن رکبلو آب پروجکت المعات فابریکاش کار ولکایتیم. سرختنیا تات ز فابریکام. ملاتات مکلخال ویروس کرونا بزگبا نت دغمم سرحتهم عم مسلات کم زرکبوم گلیت امر نام بیرو کم قدم اطاونا یخون مس حدا حدا سرحتی کنتاکت ک قدم مگوارنا مس بیدنا بسامنا بماین بدن بتحاتیبنا لا بیرو مس ناتی مس آتنا دمو سانیتایزر سوایم دمو اندح سانیتایزر لیگن نکا الکول آتلو با بوجبان حزنا یم نخد آلو ساتوم اینی تج کات منا هلو قدم منکانا با توم لاتخلا خلنا اینا. نحنا صراحة لنا از پروژه زی که اینا مالاتی تعمد امکان ای بسومالو گانا خبر کن ات خلنا جمیرو مالاتی تمپراتور نه تلکی اینا هندی جاکل تمپراتور کن جلنا تلکی اینا اینا نه صراحة نه. خالی دومو کسره مت خلنا اینا تحت اینا نه سرویس کن ات خلنا مالاتی کس سرویس نه سرویس وش تخن ات خلنا ده اینا تحت اینا بدن بی اینا نه تو. صراحة تعم آفی ولی زدی لنتایی. نحن ما من تعيش تحالف من خا بتوس سواء على روعتنا حموش زخنا بمسعاد بحر حر اللي نريد تحالف لذي ماسك انت تجرو يتكون تتحات إبكا الفيروس اللي نعمل كده هذا عمس التالي ما رتوب سلا زخنا زين فوري كذي وصان وسلا زخنا نهزبي ونزل وراح عوي سلا زخنا قوم يقولون بزبل بتوس تتحاز فلان مسرتي زهزل ما في. بعد ميا خدت تلت عنا فابريكا شكر والكايت من سي ايالي وميكيلم سرحت نيتات فابريكا اب فيروس كورونا زلوم غنزاب نخعبن ادلايت ريتن تنكا غنخ غبرون ببوانو استمروتات يوهبم كم زلوم غليتوم انا سرحتنا بفلاي سومون سومون او سومون حاجه زي سون سوني طال الله سرحتنا بزي انا خليت درج ثلاثه ام زلو حدا ناي مش تعدي خليت رمون بجي ام زلو فلذي ابزوانا بر مئتوي نقول سرحتنا تمرتي وهابي فلاي متحلالس من قدونا مكلخل من قدو سومن سومن يوهابي مكتل كاد سرحان اكابي كوميتي جبر حيلي مخته فيروس كورونا فابريكا ايت هايلاي كيروس ات سرحتنا طعنون دحننتون كحلون كيد هنزت فابريكا خقلاطفن بزخل من قدي ماخل تغير ويسرح كم زلوم ارديوم بروجكت لمعات شكر والكايت تب سوميا زغبر زلوم كورونا ناي فيروس كورونا نكلخال زغبر زلوم سرحتي نمكّل خال نحنا ون لك عقم توكال إذا سرح زول من قست زوج أو أنفت كم جمرة ياو نزي ككل خال دخل جور حيل بمقوى من الجمرنا كابت عنا كابت تا كافت من در من محدر جستو زازو نقصان جور حيل تطلونا وكل فوري كحوي سمع التي حمش تلونا سلزي مزيعتهم تلمو تينا خم جمرة خمين كلا خال زول تلمو تينا بسرعه بسلسل معلتو ركبنا فتصمو مسانا ونا تراهو مستوانا قبر حيلي نمكّل خالكم كوميتين سرحو الملك ايو بزداراجو نكتاتلو الملك ايزلو فابريكا شكور والكايت سابزغصلو خلط عمتات هنساتو تزازيمو فتن سراح خجمر تسبيتي قبار نفيروس كورونا زقال علم دتات بمنكاين ميلاتات مكلاخلي بمدقامن عرصو مكاب فيروس كورونا يكلاخلو كمزلو تولرتی بهرسه بکنم ما وردات حتی آدیا بود آبی امنت ابت ابگلیت آم. لبدات ویروس نمکل خاله ترنگیگو آبزن بره هزتوان. کابه بوتان بوتاتن کسقیم کسرحو آبزی خلوک فلات حبرسه. عقاد موزن بره حضرت مجبین مفتاح سبول کهفتی. تکالاتن منگستن به متحبار کم زفت حواون تجلیتو فانزراتن. بهرا سب كناما نزبنات حيزو ومزيز أنحا ناي بعلو محبرا ومن نبابرون توفيتنا لو حبير خاميبلع مستاين بحلاوي تصواتاتات مزواتن مجلسة بهرا سب يوم باتي بهرا سب ززوتر بحلاو مستداغاكوا كاب حادة ناب حادة إنا تقباب الخايزو ستا ازي تنكر محبرا وركب اتي بهرا سب زر ايو ازي لمدي حزاقات يوم مزلو تلافا دي فيروس كورونا متخخاب من نخخا زي فكر مسمخانو اتي بهرا سب اب مكل خال فيروس كورونا زلو من قصقص انتي كم زمسل ززرارابنا يوم نبرت وردا تحتي اديابو طابع من طبطب اتي فيروس اقدم خان مكل خال
نفيروس كورونا زك على علمادات بمتنققن ميلاتات مكلخلي بمتقامن عرسهم كفيروس كورونا يكلخلو كمزلو قليصهم عشانو سوغالا كنتي قوسم بادن مشان ملشاريا ديتا بادو ما ملشاريا بودغونكوي اتحمام بهاجرنا مستر اي انتي نتت حمام بريدو حبريتا النار خبنا صنحنا هنا بدحري يقول سميات عنا كترن ليتن كيبالو نامصو استمروا يبنا يوم نحنا وندقنا يدخوم تحاصبو نسب عيت تحاوسن ولمنا نحنا ونتخونا كبت قد محزنا برنا مغاغبان ان بابران حزي تلويط الله سلازي كاب سميات عنا زوهابنا مخرتاتن كبريدو نسمع حبريتا تاتن تتقمنا عرسنا كبت حمام نكلا خللنا من جسته مشان غار ديس غان كودن راديو ممون متيماسي بعدين تامكن انكي مولوكي اتحما مسمته كابوتانا بوتا ايتنقساسو ايدكم بماين سامنان تحصبو ايت تتاخخبو زبل استمرو توهيونا كساب زحمام زحلف دما محبر مرعى كوتاس غداي كيتغبرو ون تبايلنا نحنا ون اتم غدايات نابز قدنا يبلومن طعنانا يعبيلنا قديفنا يورلنا تي كان كابتاغنو دمو هاي كوشي مويكي مامو اواج بيهراو كللاو منغست تگراي تگباراو مگبار انحالو نبرت تاط ابيا كابوتانا بوتا منقسقاس بمخلخالو ابتي بيهرا سب زغات ام حصرت مگبي ممحدار تا وردان ولقسب هابت بزغبر وحاجز كمز تفتح عندما تگلص واي ودنا ميني دي واودا ميوكم بمكي واسن امويك منغست زوت قوم ممرحتات بزغبا انفصمالنا كم تزبلكخي محبراو منبابرو غريفنا يوينا بزي مخنات دما تنقساسنا كنسرحن عداغا كنغبرن بزي مقالنا حصرت مغبي اغاطمنا نيرو سبول قحفتن منغستن دما ترباريبوم حقيزومنا مسغانا دما يغبوم نعلتاوي نابرانا زخونو حروج زيتن سامنان هيومنا نتقمالنا اهو مسا هوك جنبو بيا تيلهم مريتا اتي بهرا سب مزلوو طنكور محبرا وركب بتي فيروس كي يطقع والكزريت بمحلاون محبرا وغدايات كمن مرعان بعالاتن كترفن تمرتي يوهاب كمزلون ابتي طابيا اغاطيمو زنبر حصرات مغبي والكسب هافتن منغستن مس طابيون بمتحبار كمزفتحون نغصالون ازي صقم كي يغاطم يسرح كمزلون ابتا طابيا انا زور زمهر ابال كوماندو بوست تا طابيا من اسي ابغاز ولداي غليصو قصاصا ما يدوك ماسوغم كي اشنو محسابي إيدك صرحو والقصريتهم كحلون متخخاب كفترو زخولو كمر عن حزن زبولو محبراو قدات كي قبرو نامهرو مينا نسموون اتيز نبرم صبوغ محبراو من نبابرو قديفهم صبوغ زبهالو تاتار يوميوم بفلاي قدات عم مقدافن والقصريتن نزي آواج سعيبو ابتي محبرسد محبراو ساقم قد إمامو يوم اتي عوي ساقم حسرت مقبيو نزي ساقم المفتاح ابتي تابيان نسرح آبالات كوماند بوست قلينا مصنعتا كايدنا قلينا دما غزا غزا نازرنا حاجزا تهاهبنا اتسقم فتحنا ينا ابقى صالي اذ تسقم كيغاطم مسوردان زبان ناسرحنا نركب اتي زغاطم حصرت مغبين مفتاح ابز تغبر منقسقاس 19 مرحت سدرات طابيا نايحرج زيتن سامنان خالوت حاجزاتن كمز تغبر نمفلات تخيلوا ابز حلفو 24 ساعات بستغبر مرمر لابراتوري تشعت ايتوبياوان ابيدومون فيروس كورونا ترخيبوم منستر حلوات عنا ايتوبيا كمزبلو 3587 مرمرا لابراتوري تغيرلوم كباتوم تشعت سبات فيروس كورونا ترخيبوم ازيوم دم حموشتا كاب اديس ابا 4 كاب كلل سومالين تخونو كاب 17 كساب 66 عامت عدم زلوم ايتوبياوان مخانم تفليتوم بمسارات زاب ايتوبيا قطر بفيروس كورونا ستحسبات خلتا ميتن سبعان خلت سن انتبتح اتوم حالا ميتن شمونتن كمزرحانو سبطا بمينيستر حلوات عنا ايتوبيا يملاخت فابريكا حاتين مدزين يونايتد حلافنتو ستو السنة والكتكال لعلي حادا ميلين برزوا قوم من مكل خال فيروس كورونا زوعل من ناتحن عودتن مقبن نمي محداري كتمام غلا بحاجز عبركتم اتحاجز من قستي ابي مكل خال فيروس كورونا زي سر حوصرة حاجز ايلو من محدارتا كتما تيرس والدكدان
فيروس كورونا نمكلخال من قستاب زقبرو زعري قدوسات سبهافتن تكالاتن بنواتن بغنزبن حاجزان مقبار يركبون تكال فابريكا حدس انمت انينايتدون من قستي عمخته فيروس كورونا بزقبرو زعوعت مسارات بمقبار لعلي حدا ميليون برزواقوهم بمخنيات فيروس كورونا زوتات اقامو حاجز زوعل خلتا شح لترو زيت بالعيم خلتا ميت كونتال فينوم خلتا شح لترو سامونا خموون لعلي حدش عنصولان من محدار كتما مقلة بحاجة زبركتوم عكايد سرح تكال فابريكا حدس انمت انينايتد ايتا زرساناي قبر مارم اتتكال ببقزيو من قستي عبزاق ربوز اوعيت حاجة زندا قبر خمزمتن اتنايلوم حاجز مقصل تقو كمزخونن مقصالوون اتحاجز تتناخيرو خمزقصل ارد يوم تلاباد حمام كورونا اب عالمنا يخون اب كتمانا اب هاقرنا نحبرة تسابنا كاب عندنا أجمع العلي نايهلون نقول دايون كوينو سلزلهم زيكا من قستنا حزبنا نزس أجمع زين مفتاح أبزقور زلهم مخته بعد هفتي أتعظم عيلن كبانيانا عزوا فرزي الجامنا خنوا في اللن نازب التبقي صوب محاس نسناي كتمانا من محدار بمزررة لعل حدا ميلين بر وسأل بمقبر رح يكبر كل فصل مين عمزين هذا اللن نازل نقص علون كمز عينت أجمعات كل يخلو، تي درجتنا توم بعال هفتن، أو قلنا من قستن هزبن كوينم، خاوم زحلة كله خجور خمز خلو، دلوقت مخانا حجلس يزيدني. حلافي بيت صحفات كنتباع كتما مقالة اي تورس قبرت عدقان اما خطب فيروس كورونا سوى هفتن كالو اتكدسات وقناز زقبر وزلو تساتفو زن عدقام زخونن تكال فابريكا حدس انمتس ان يونايتد زقبرو حاجز امسكينوم بعال هفتي اي تازازم ايلة وناني فابريكا يونايتد حدس انمتس ان بدمرنا بطرق حد مليون زخون نوقناتهم لقاف قيرم زلو زن بعال هفتي بزقات امين بعال هفتي ازازم ايلة بشم هزبن من محدار كتما مقلة عرينا مسقانا هالقرب نفتو زاقيد من محدار كتما مقلة كابستفلاليو أكالات بنواتن قنزبن زرخ وزلو دقف نزملكتو أكالي كفافل اللو دويل نام نأيتو ورس قبرت عدقان حتو عريبنا اللوم زيس عمال سهيو منام مبزحتي أم صباحفتي كرميتي زدلي ونبرت ممزقم يما خروني نتاقي نحن حقز النخيل زبل نايت ختمات أقام نايت محبرة سبت أقام نتاقي زبل حتو هاتوني أروني من خفتت مملأ أسلز غنتي وأنا علامو صوتي زمت قوة نبرت وإذا قروا جنزب تمم حدار تركيو أب أنت لا نبي فاينانسي أتاوتهم فاينانسي ممكن ما المعتن أتاوتهم تمم فاينانسي اللي ما تقبلو بسرعته أتاو غيرو نتم زمل كتمو جمنات لو كارنتين زاتو بتست وده بكمان بوس بسرعته وطعن أتاو تغيرو يدقافات وقتل زلو تقال الخساره حزاته دقافاتون بزمل كعيا نفتي حزبنا هو حزب كبر زلنا نفسي بتمساسالي اي تحاغوسات اخلتي بيستبحالو والكسب من صق مخاين زوعل 120 كيلو جرام حروج كيميكال لما محدار كتما مقله حاجز تبركتيوم ابي موداتا اما خره حجي رسم محدار كل الامحرا فيدرال منغستي مرصان من واحد تتحيز وزلو حجه منغستي نايم ترغام منقسقاس جبوت مفتحي زمت اي خوناني لهم اي تامرها تصدق قطري اي ترغومن زبل قوام كم زلو مون مس تلفزيون كل الامحرا ابزنا برمضان حيت قاليصم دمر يا حيا اي تامرها تصدق مكنن بمعارك تقلالي عقابي حقي امخار حقي رئيس ممحدار كل الامحرا يوم حق منغستي معازن سلمن تايني ترغوم بموال اب تلفزيون كل الامحرا مياوي مبرهون هيبم نيرم ايتا مرها صدق حق منغستي امنتاي كونتات كمز ترغومن بمن كمز ترغومن اب عنقصات 60 كلتن 83 بغلصي كمز تقمطه ارديوم حزي اب سلطان زلو غجله حق منغستي مترغوم بموال زخدو زلو كيادو املكيتمون ز سعبر ايتو هيبم نيرم اني قطر يترغوم علي يالامن نورمال معلت امست عامت نو سلطان زمانو يلال بتقوم اي قطر قطر نو ملا امستون زنبله ترغومه 6 اتارغو بوغني قصر يترغوم يلا اي امنن حموشت عمت ناي سلطان زبن زبل بشم مترغوم شدشت عمت كتقبرو اي تخلن ابا مفلم تاحق منغستي فيدر انترقق مرصان من نوح برز خفت نجر كتقم يغبا نيرو النا ندحري تمليسنا كنوقس اي نخلن زبلو اما خار حق رئس محدار كللا محرا اي تمرها صدق حزب بحال زلو ترغوم حق منغستي دما چبوط مفتحي كم زيمص قلص غيروم من يستيت قطر اي ترغوم زورو زورو هينياو ياواطال تبلو توسنوال اياين انغدي تقامي گمبي استايتوچ اندنسط منغابز كهونه
በዛ አካባቢ ተጨማሪ አስተያየቶች ወደፊት ልንሰጥ እንችል ይሆናል። አነ ቁጽሪ ትርጉም ይዝብል ሐሳብ ይብልን አቶም ህግነ ትርጉሚና ዘብል ሰባት ሙያው መብርህ ክንህ በንተሓቲቶምና ግልጽ ሐሳብ ክንቀርብና ከም ከማይ ግን እተዝባህር ዘሎ ትርጉም ህገ መንግስቲ ጭቡጥ መፍትሕ ዘምጽ አይመስለንን። አሁን ባለ ሁኔታ ግን እኔን እንደ ሙያተኛ ስጠይቀኝ ለምሳሌ ይሄ ፕላውዝብል የሆነ ወይም ተጨባጭ የሆነ መፍትሄ ለማምጣት እርግጠኛ አይደለሁም። ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ አብዛሐለፈ ሰሙን አብዋናው ጉዳይ ሀገርና አመልኪቶም አብዛሃብዎ መብርሂም ምስምንዋሕ መረፃ ብዝተተሓዘ ሕገ መንግስትና ንትርጉም ዝዕድም ክፍተት የብሉን ዝብሉ ሰባት ዋሕድ ፍልጠት ዘለዎም ቅንዕና ዘይብሎምን እዮም ምባሎም ይዝከር ኣይተ መርሃ ጽድቅ ኣብዚ ነጥብ እዚ ዝብልዎሎም። እንዲህ ዓይነቱ ሓሳብ ቅንነት ከጎደላቸው ወይም እውቀት ካነሳቸው ነው የሚመጣው ምን የሚሉ ነገሮች ሰምቻለሁ። ይሄ ብዙም ጤናማ አካሄድ አይደለም። ከምዚ ዓይነት ሓሳብ ፍልጠት ካብ ዘይብሎም ቅንዕና ካብ ዘይብሎም ዝመፅ እዩ እናተባህለ ሰሚዐ እየ። እዛ ባህላ ገጋ እዩ ኩሉ ሓሳብ ይረአ ይዘተየሉ ደጊመ ዘረጋግፆ ሓሳብ እንተሃለወ ግና ሕዚ እውን ቁፅር ምትርጓም ኣይከኣልን። እውቀት ያነሳቸው ጤናማ ያልሆኑ ሰዎች ቢያመጡትም ይታይና ይመዘን ይኖ በኋላ ትርጓሚዎቹ አካሉ ሊጠቀሙበት ይችላል። እና በእኔ አስተያየት ቁጥር አይተረጎምም። ትርጉም ዘየድልዮ ግልጽ ዝኾነ አንቀጽ ክትትርጉም ምንቅስቃስ ጸረ ሕገ መንግስት እዩ ዝብሉ ሰሙያ ሕጊ ዘለው እንትኾን ብርክት ዝበሉ ፖለቲካ ውድባት ኢትዮጵያ ነቲ ምንቅስቃስ ብግልጺ ከም ዝነጸግዎ እውን ይፍለጥ። ዝኸበርኩም ተመልከትና ዕለታዊ ዜናታትና ብዛ ዝምና ኣለና ሓቢርናኩም ንፀናሕና ኣነ ዳናይት ኃይለስላሴ ብምልክት ቋንቋ ድማ ምስ ፍሳሐ ስሜ ብሓባር ብምዃን እዩ ሰናይ ግዜ።